وید مدینه منور نبی سلطان جانا نظام در قربان لتانا جانا نظام در قربان لتانا جانا نظام در مدینه منور نبی سلطان جانا نظام در قربان لتانا جانا نظام در قربان لتانا جانا نظام هل شغل دارا سبحان الله كل دم مصر او كنعانا درتا جلبل شو حسن دارا كل دم مصر او كنعانا درتا جلبل شو حسن دارا ترس بق ميدي تما شكل دا اسمان جانا نظام زار قربان لتانا جانا نظام زار قربان لتانا جانا نظام لمديني منور نبي سلطان جانا نظام زار قربان لتانا جانا نظام زار قربان لتانا جانا نظام دمو زمل قبا شاندارا د یاسین شان چې دی پسر کړو سبحان الله فسرای د تاج لولا کې خو زمکا اسمان د منور کړو فسرای د تاج لولا کې خو زمکا اسمان د منور کړو ساوت هر سجل به کوي بشان جانا نظام زار قربان لتانا جانا نظام زار قربان لتانا جانا نظام دمديني منور نبي سلطان جانا نظام زار قربان لتانا جانا نظام زار قربان لتانا جانا نظام د جبرائيل غندي نامدارا ملک خادم رسول استاد سبحان الله د انبیاء په محفل کې داسې مقام وید چا دے د انبیاء په محفل کې داسې مقام وید چا دے شب معراج کی دا اللہ سرا مہمان جانا نظام زار قربان لتانا جانا نظام زار قربان لتانا جانا نظام دمدینی منور نبی سلطان جانا نظام زار قربان لتانا جانا نظام زار قربان لتانا جانا نظام زدار دوان دباد گلونا سبحان الله چشپا اورد براوریگی درب للور رحمتونا چشپا اورد براوریگی درب للور رحمتونا زمرارو زادل محبوب علی شانا جانا نظام زار قربان لتانا جانا نظام زار قربان لتانا جانا نظام دمدینی منور نبی سلطان جانا نظام زار قربان لتانا جانا نظام زار قربان لتانا جانا نظام تنور اکبر شیر جاده سراج الحق چی استاد سبحان الله شیر ټولو کې ممتاز خورپا سرحد کې یہ آواز شیر ټولو کې ممتاز خورپا
پاسر ہر کی یہ آواز دے زان دے اوڑا سردار دو جہانا جانا نظام ہر قربان لتانا جانا نظام ہر قربان لتانا جانا نظام دمدین منور نبی سلطانا جانا نظام ہر قربان لتانا جانا نظام ہر قربان لتانا جانا نظام دمدین منور نبی سلطانا جانا نظام ہر قربان لتانا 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 جانا نظام صلی اللہ علیہ وآلہ